الله الرحمٰن الرحيم ساٿيو مان آهيان حاڪم علي ناريجو اڄ هڪڙي نئين ٽاپڪ سان توهان جي سامهون آيو اڄ جنهن موضوع تي اسان ڳالهائينداسين اهو آهي ساهه جو سرشتو. ساهه جو سرشتو دراصل ٻن گئسن جي نڪ ۽ ڦڦڙن جي وچ واري سفر تي مشتمل هوندو آهي. هن ساهه جي سرشتي ۾ ڇاتي، ڇاتيء جو هڏائون پڃرو، هڏائون پڃري جي هيٺان پيٽ ۽ ان جي اندر ٻه ڦڦڙ پڻ هوندا آهن. ساڄي سائيڊ وارو ڦڦڙ ٽن حصن تي يعني ٽن پارٽس تي مشتمل هوندو آهي. کاٻي پاسي وارو ڦڦڙ ساڄي پاسي واري ڦڦڙ کان سائيز ۾ ٿورو ننڍو هوندو آهي، ان جي ڪري اهو ٻن پارٽس تي مشتمل هوندو آهي. ٻئي ڦڦڙ هڪڙي ننڍڙي ٽيوب برونڪين سان لنڪ ٿين ٿا، جيڪي برونڪي هڪ وڏي ٽيوب ٽريچيا ۾ اچي ڪري گڏجن ٿيون. انهن جي مٿان هڪڙي نرم هڏي جڙيل هوندي آهي. ٽريچيا فيرائنس کان ٿيندي نڪ ۽ نڪ جي ناسن سان تعلق رکي ٿي. جڏهن ٻاهرين هوا مان آڪسيجن جا ماليڪيول ناسن جي ذريعي فيرائنس کان ڪراس ٿي ڪري جڏهن ٽريچيا ۾ داخل ٿين ٿا ته ٽريچيا مان ٻنهي الڳ الڳ ڦڦڙن جي برونڪيز ۾ هليا وڃن ٿا. برونڪيز ۾ آڪسيجن جا ماليڪيول جڏهن داخل ٿين ٿا ته اهي انهن جي اندر موجود مختلف رڳون جن کي اسان برونڪيول چئون ٿا انهن مان ڪراس ٿيندي ايلويولس ۾ پهچن ٿا. ايلويولس جي مٿان کوڙ ساريون رت جون رڳون جڙيل هونديون آهن. ايلويولس دراصل هڪڙا وڏا خانا هوندا آهن جتي آڪسيجن جا ماليڪيول جمع ٿيندا وڃن ٿا. ان جي ڀر ۾ جيڪي رت جون رڳون هونديون آهن ان ۾ رت هميشه پنهنجو وهڪرو ڪنٽينيو رکي ٿي پئي. جڏهن آڪسيجن جا ماليڪيول ايلويولس جي خانن مان ڪراس ٿي ڪري رت جي رڳن ۾ داخل ٿين ٿا ته اتي جيڪا بليو رنگ جي رت جا جزا هوندا آهن اهي انهن آڪسيجن جي ماليڪيول کي کڻي ڪري پهريون بليو مان واڱڻائي، واڱڻائي کان پوء ڳاڙهي رنگ جا ٿي وڃن ٿا. جڏهن رت جا جزا آڪسيجن جي ماليڪيولز کي پنهنجي اندر جذب ڪن ٿا ته انهي ٽائيم تي پنهنجي اندر موجود ڪاربان ڊاء آڪسائيڊ جي ماليڪيولز کي وري ٻاهر خارج ڪن ٿا جيڪي ايلويولس جي خانن ۾ داخل ٿي ڪري جمع ٿين ٿا. پوء ڪاربان ڊاء آڪسائيڊ جا ماليڪيول ايلويولس جي خانن مان برونڪيول Bronchioles کان پوء برونڪي ۽ ٽريچيا جي رستي فيرائنس مان ٿيندي نڪ جي ناسن جي ذريعي ٻاهر خارج ٿي وڃن ٿا. ساٿيو اهو هيو اسان جو انهيليشن يعني ساهه جو اندر کڻڻ ۽ ساهه جو ٻاهر کڻڻ. ساهه جي اندر کڻڻ جي دوران آڪسيجن جا ماليڪيول ٻاهرين هوا مان نڪ جي ذريعي جسم جي اندر داخل ٿين ٿا جيڪي ڦڦڙن تائين پهچن ٿا ۽ ساهه جي ٻاهر کڻڻ واري سلسلي جي ٽائيم ڪاربان ڊاء آڪسائيڊ جا ماليڪيول ڦڦڙن مان نڪ جي ذريعي ٻاهر خارج ٿي وڃن ٿا. دراصل اهو هيو ساهه جو سرشتي جو عمل. ان سرشتي جي دوران اهم رول ڦڦڙن جو ۽ نڪ جي وچ ۾ ٿئي ٿو. اچو انهن جو نچوڙ پڙهون. ساٿيو ساهه جو سرشتو گئسن جي مٽاسٽا جيڪا نڪ ۽ ڦڦڙن جي وچ واري سفر تي مشتمل آهي تي تعلق رکي ٿي. هن جي اندر جسم جي اندر ٻه وڏا ڦڦڙ موجود هوندا آهن جنهن مان ساڄي سائيڊ وارو ڦڦڙ ٽن حصن تي ٽن پارٽس تي مشتمل هوندو آهي ۽ کاٻي پاسي وارو ڦڦڙ ساڄي پاسي واري ڦڦڙ کان ٿورو ننڍو هجڻ جي بنياد تي ٻن حصن تي مشتمل هوندو آهي. ڦڦڙ برونڪي ٽريچيا ۽ ٽريچيا وري اسان جي نڪ سان تعلق رکي ٿي. نڪ جي ذريعي جڏهن آڪسيجن جا ماليڪيول ناسن کان ٿيندي فيرائنس مان گذرندي سڌو ڦڦڙن تائين پهچن ٿا ۽ ڦڦڙ ۾ آڪسيجن جا ماليڪيول ايلويولس ۾ اچي ڪري جمع ٿيندا وڃن ٿا. جڏهن آڪسيجن جا ماليڪيول ڪافي تعداد ۾ ايلويولس جي اندر جمع ٿين ٿا ته ايلويولس جي خانن جي ڀر ۾ رت جون رڳون پڻ موجود هونديون آهن، جتي رت هميشه وهڪرو ڪندي رهي ٿي. رت جا ماليڪيول جيڪي ڊي آڪسيجنيٽيڊ يعني بليو رنگ جا هوندا آهن، اهي آڪسيجن جي ماليڪيولز کي ايلويولس جي خانن مان جذب ڪندا کڻندا وڃن ٿا ۽ اهي بليو رنگ مان پهريون واڱڻائي، واڱڻائي کان پوء ڳاڙهي رنگ جا ٿي وڃن ٿا. جڏهن رت جا جزا ڳاڙها ٿي وڃن ٿا ته انهي ٽائيم جي دوران جيڪا انهن جي اندر ڪاربان ڊاء آڪسائيڊ جا ماليڪيول موجود هوندا آهن اهي ان رت مان خارج ٿي ڪري ايلويولس جي خانن ۾ هليا وڃن ٿا جتان ڪاربان ڊاء آڪسائيڊ جا ماليڪيول برونڪيول Bronchiole کان پوء ٽريچيا جي ٽيوب جي رستي ۽ ٻاهر نڪ جي ناسن جي ذريعي خارج ٿي وڃن ٿا.